السلام عليكم أعزائي التلاميذ. رجعنا معكم مع لو فيديو numéro 2 la partie numéro 2. كما كنا شفنا في la partie numéro 1 تعرفنا على لي كوتي ومهم نعرف الأسماء ديالهم باش نقدر نجبد لو كوسينوس لو سينوس لو طونجونت بلا ما نعمل شي غلط. في هاد لا بارتي غنبداو مع أول إكزامبل باش نحفظو مزيان هاد ليزامبل وما نتلفوش. كيما بغا يعطيني داك التريونغل، المهم يكون تريونغل ريكتانغل، يقول لي جبد الكوس سينيس طونجونت، خصني نجبد لونغل. باغ اكزومبل يعطيني هاد لو تريونغل ريكتانغل، هنا سي لونغل A لونغل B لونغل C. باغ اكزومبل 5 4 3 باغ اكزومبل يقول لي جبد لو كوس de l'angle par exemple l'angle C. Le cos de l'angle C هذه هي l'angle C. راه شنو قلنا؟ le cos de l'angle C هو le cos هو le côté adjacent للhypoténuse. شكون هو le côté adjacent؟ هو هذا، هو BC. شكون هو l'hypoténuse؟ هو AC الوتر. égal l'adjacent هو 3 sur l'hypoténuse. Le sinus de l'angle C. Sinus de l'angle C هو le côté opposé على l'adjacent. والوتر دائما هو أطول ضلع في المثلث الأئم الزاوية، هو l'hypoténuse. Donc AB sur AC. AB 4 sur 5. داكوغ، نكتفيو غير بالكوس والسينيس. شنو كتلاحظوا على هاد الزاوية هادي؟ يعني راها محصورة بين 0 و 1. أوسي هاد الزاوية هادي محصورة بين 0 و 1. ديروها بلو كالكيلاتريس غتجيكم سي 0.8 إكسيتيرا. المهم محصورة بين 0 و 1. نجبدو الكوس دو لونغل سي، لونغل أ. هاد لونغل أ cos de l'angle A. On a le cosinus toujours هو le côté adjacent sur l'hypoténuse. هذا هو l'adjacent على l'hypoténuse. Donc هو AB على l'hypoténuse. Donc AB 4 sur 5. وكيما شفتو راه محصورة بين 0 و 1. Le sinus de l'angle A. Sinus de l'angle A هو le côté opposé على l'hypoténuse. Le côté opposé c'est PC على toujours l'hypoténuse AC اللي هو 3 sur 5. و toujours محصورة بين 0 و 1. وهنا كنخرجو بواحد لا conclusion très importante. soit alpha، soit واحد l'angle حيت هادو sont des angles، soit alpha mesure d'un angle aigu، هي الزاوية حادة. On a toujours le cos alpha entre 0 et 1. Le cos alpha entre 0 et 1. Et sinus alpha، sinus de l'angle alpha غير التسمية. alpha هي هاد l'angle اللي سمينا، soit x soit y، المهم تكون mesure d'un angle. l'angle qui est aigu، زاوية حادة. زاوية حادة راه مكتفوش 90. كنعرفو إلا كان هادي لونغل دغوات كي إيكال 90 دوغري، هادي هي الزاوية الحادة. راه من كتبدا من هنا ونتا هوت.
مهم صغار من 90 دوغري، الزاوية الحادة، يعني أبارتيغ دو 90 دوغري لتحت. إلا فتي 90 دوغري كتولي زاوية منفرجة، و لونغل دغوات كتعطيني زاوية قائمة، وهاد الزاوية هادي من هنا لهنا كتسمى لونغل بلان. داكوغ، دونك سينيس ألفا أونتخ زيرو إي أن، ومهم هاد لو ريزلتا. Donc, soit alpha misère dans l'angle aigu, le cos alpha entre 0 et 1, et sinus alpha strictement inférieur à 0 et 1. هادي باش غتفيدنا. أما يعطيك الكيستيون وتحسب كما درنا هنا تحسب اللونغل، إلا جاتك صغر من 0 راك غلط، فيريفي الحساب. إلا فاتتلك ديباسات 1 فيريفي الحساب ديالك، دونك راك غلط. دونك أبارتيغ ديال هاد لي دو غولاسيون، هاد لي غولاسيون غنجبدو واحد دوطر غولاسيون لي غادي تكون هي الجوكر ديال كاع لي زيكزارسيس ليماجين. راه نفيريفيوها، ولكن ركز لي على ديك لو ميم اونغل، لو ميم اونغل. غنخدمو مثلا على لونغل، على الكورس دو سي اي سينيس دو سي. لدينا كوس او كاري دو سي، رفعتو كاري، بليس سينيس دو سي ورفعتو او كاري. هذا راه سينيس لو تو او كاري، سي ايكال شحال كخرجت ليا لا ميزير دو سي؟ خرجت ليا هي بي سي على ا سي لو تو او كاري. خرجت ليا بي سي على ا سي ورفعها الكل او كاري، بليس شحال كتخرجت ليا سينيس دو سي؟ سينيس دو سي كتعطيني هي ا بي على ا سي مي لو تو او كاري. داكوغ، الوغ غنعمل هنا، غنطبق لي بويسونس sur AC au carré plus AB au carré sur AC au carré. وشوفوا معايا مزيان هاد لا ديمونستراسيون باش تستوعبوه. هنا عندي المقامات موحدة، مقام موحد، اسكو صافا؟ المقام هنا راه موحد، حيت هادي سي ان ميزور، سي ان ديستونس، بي سي او كاري بليس ا بي او كاري. شتو؟ نرجعو للتريونغل، هاد التريونغل هادي سميناها لونغل بي، هادي سي لونغل دروات، هادي لو بوان ا، هادي لو بوان بي. هادي لو بوان سي، ديزولي. شكون هذا؟ هو الوتر دابخي مسيو بيتاغور. الوتر أس اثنان كيساوي لهاد لو كوطي هذا لي هو بي سي أس اثنان بليس هاد لو كوطي هذا لي هو ا سي أس اثنان. دونك شكون هو بي سي بليس ا سي دابخي بيتاغور؟ هو ا سي أس اثنان. سي بون، بي سي أس اثنان بليس ا بي أس اثنان سي إيكال ا سي أس اثنان. دونك إيكال AC أس اثنان sur AC أس اثنان. Je simplifie, je trouve 1. Je simplifie, je trouve 1. راه شتو لو ميم أونغل، خديت لو كوس دو سي رفعتها أو كاري كاملة أو كاري، سينيس دو سي كاملة رفعتها أو كاري. فينالمون أبليكيت لي غولاسيون ديالي هنا، أبليكيت بيتاغور، شنو صيبت؟ إيكالا 1. On peut conclure. Donc soit toujours résultat, soit x ou bien alpha mesure d'un mesure d'angle aigu هي الزاوية حادة. لا رولاسيون لو بليز امبورطونت اللي هي الجوكر كاع ديال لي زيكزارسيس بالنسبة لو كالكيل تريغونوميتريك، لو كوس او كاري الفا. وهاد لو كوس او كاري الفا راه ما تخلعوش، هادي الكاري فوق الكوس، هادي راه بحال عندي كوس الفا لو تو او كاري.
plus sinus au carré de le même angle. راه لو ميم انغل شفتو كيما خديت لونغل سي خديت الكوس ديال لونغل سي اي سينيس دو لونغل سي est égal à 1. وشفتو معايا هاد لا فورميل حيت تحتاجوها بزاف. الوغ غنعطيو فيها واحد ابليكاسيون exemple. Par exemple on donne sinus alpha égale à 1 tiers. وشفتو راه عطيتو محصور ما بين 0 و 1. قالك calculer cos alpha. ودابا راه ولا واضح عندكم الجوكر، ما غنحتاجوش هنا نجبدو تريونغل لي ميزيغنو. هنا جبد لي الجوكر ديالك cos au carré alpha plus sinus au carré alpha égale à 1 signifie نعاودوها هنا سمحوا لي signifie que يعني أن signifie que خصني نجبد لو كوس، خصني نلعب بهاد المعادلة. شكون هو اللي كوني هنا؟ هو السينوس. دونك لو كوس au carré alpha égale à 1 moins sinus au carré alpha. Donc le cos au carré alpha égale à 1 moins 1 tiers au carré. Est-ce que ça va? Donc le cos signifie que le cos au carré alpha égale à 1 moins 1 neuvième. أنا طبقت قواعد الأيوا. دائما ملي كيكون عندي 1 soustraire ou addition avec un nombre rationnel هذا هو اللي كيتحكم. يعني اكزاكتومون هاد المقام هذا هو اللي كيتحكم. يعني هنا خصها تكون 9 sur 9. هاهي 9 sur 9 moins 1 neuvième. يعني cos au carré alpha c'est 8 sur 9. 8 sur 9. Et le cos شنو قلنا محصور بين 0 و 1. Donc on peut mettre le racine et le racine. حيت هو مطلوبليش cos au carré، طلب ليا cos alpha. Donc cos alpha نرفع la racine et هنا le radical. Finalement هي racine 8 sur racine 9. Racine 8 هي 2 racines de 2 sur 3. Et finalement le résultat